فرمایا، میݙا علی، ݙو بدبخت ہن دنیا وچ، ہک او جئیں صالح علیہ السلام دی ݙاچی دیاں لتاں کپیاں ہن، ٻیا او بدبخت ہوسے جیڑھا تئیں علی سئیں کوں شہید کریسے۔ فرمائے نے، رب تیکوں شہادت دا درجہ ݙیسے، لیکن او بدبخت ہوسے جیڑھا تیکوں قتل کریسے۔ علی سئیں فرمیندن، نبی سئیں میکوں جا ای ݙسی ہئی جو تلوار کتھاں لڳسی، خون کیویں امسے۔ فرمائے نے، کن دے نال، کن پٹی تے تلوار لڳسے، خون جو وہسے ݙاڑھی تیݙی رنگین تھی ویسے۔ حضور دے رنگے ہوئے علی المرتضیٰ ہک دفعہ بیمار تھی ڳئے تے لوکیں آکھیا حضور سئیں کوں جو سوہݨا، علی سئیں ݙاڈھا بیمار ہے، لڳدے ہݨ اے نی بچدا۔ حضور فرمائے نے، تھی نی سڳدا، علی ایویں تھوڑا مرسے، اے تاں شہید تھیسے۔ اے خون نال ݙاڑھی لال تھیسے تے ول موت امسے، ایویں نی امدی۔ یارو، اتنی سال پہلے جو حضور ݙسیندے ٻیٹھن، علم غیب ہے یا کائنی؟ حضور دے رنگے ہوئے علی المرتضیٰ سئیں فرمائے نے، جݙاں میکوں حضور ݙسیا، جیڑھا میݙا قاتل ہا، پورے کوفے دے اندر میں اوکوں سنڄاݨ۔ عبدالرحمن ابن ملجم، او ظالم جئیں ویلے علی سئیں کنے آئے بیعت تھیوݨ کیتے، سئیں مہربانی کرو، میکوں مرید کرو۔ آپ فرمائے نے، یار، او مرید تھیوݨ دے نہ آکھے، آپ مسکݨ ٻہہ ونڄے۔ او سئیاں کھلدا کیوں ہئیں؟ فرمائے نے، یار، تقدیر اچ لکھیا ہویا ہے جو توں میݙا قاتل ہیں۔ اوں آکھیا، وے سوہݨا، جے ایہو جیں ڳالھ ہے، تلوار چوا، میݙے ٹوٹے کر سٹ، لکھی ݙتی وینداں جو میݙا خون تیکوں معاف ہے۔ آپ مسکن، فرمائے نے، نامرادا، تیکوں اللہ سئیں قاتل بݨاوے، میکوں مقتول بݨاوے، توں مقتول بݨدیں، میکوں قاتل بݨیندیں، منہ تاں دھوا۔ صحابہ آکھے، سوہݨا، جے ایہو جیں ڳالھ ہے، ول حکم ݙے، اتھیں ٹوٹے کر ݙیووں۔ فرمائے نے، سزا ہوں ویلے ݙیویندی ہے جیں ویلے جرم تھیوے۔ جرم تاں اڄݨ کیتا کائنسی تے سزا کیا دی ݙیویس؟ لیکن مسلمانو، اگر اساکوں پتہ لڳ ونڄے جو اے بندہ بغض رکھیندے، اے مخالفت کریندے، اساں اوندے نال ہتھ ملاوݨ ہی گوارا نہیں کریندے۔ لیکن علی کوں پتہ ہا، آیا ݙے، یا علی، میکوں ݙاچی دی ضرورت ہے، سواری دی ضرورت ہے، ݙیسیں؟ فرمائے نے، چھک ونڄ۔ سئیں اتنی نقدی دی ضرورت ہے، فرمائے نے، اے گھن۔ یکا ݙیندے ریہن۔ لیکن مسلمانو، علی دا حوصلہ ہا۔ لیکن مسلمانو، ظالم یا تاں آہدا پیا ہا، میکوں قتل کر ݙے۔ لیکن جݙاں رستے کنوں گزر تھئی اے، ہک بدبخت عورت تے دید پئی اے، جیڑھی ݙاڈھی سوہݨی ہئی۔ جݙاں ݙٹھس تے ایندی نیت بدل ڳئی اے، آکھے، میݙے نال نکاح پوا۔ اوں آکھے، نکاح کنوں انکار کائنی، حق مہر میݙی مہانگی ہے۔ اوں آکھے، کیا؟ آکھے، 3000 دینار ہی گھنساں، علی سئیں دا سر ہی گھنساں۔ اوں آکھے، وے ظالم، علی سئیں کوں قتل کرݨ کوئی سوکھا تاں کائنی۔ اوں آکھے، مونجھا نہ تھی، جے اگر علی کوں قتل کیتو سدھا بہشت اچ ویسی۔ لیکن اوں بدبخت کوں پتہ کائنا جو علی کوں قتل کروں تے بہشت اچ کیویں۔ علی کوں قتل کر ݙے، بہشت اچ ویسیں جے مر ڳیوں، جے اگر جی پیوں تاں ول میں تیݙے نال شادی کریساں۔ لیکن او ظالم لک ٻیٹھے مسیت اچ۔ علی سئیں فرمیندن، ساری رات میکوں نندر نی آئی۔ جیڑھے ویلے بانگ تھئی اے، امام حسن سئیں ڳن، بابا بانگ مل ڳئی اے۔ فرمائے نے، پترا، رات میکوں چرکے نندر آئی اے، ایویں ہک گھڑی گھل آئی اے، تیݙے نانے محمد میکوں زیارت کروائی اے، میں مونجھ ݙسائی اے۔ فرمائے نے، مونجھا نہ تھی، تیݙی مونجھ ختم تھیوݨ آلی اے، ملاقات شروع تھیوݨ آلی اے۔ مسلمانو، علی سئیں دے رنگے ہوئے حضور دے عاشقو، علی سئیں دی عادت ہئی، جیڑھے ویلے آخری ماہ رمضان ہے، 21 کوں شہادت ہے، لیکن طریقہ بݨایا ہا، ہک رات حسن دے گھر ٹکدے ہن، ہک رات حسین دے گھر ٹکدے ہن، ہک رات دھی زینب کنے ٹکدے ہن۔ مسلمانو، جݙاں علی مسجد اچ قدم ٹکائے، سنت دی اللہ اکبر فرمائے، ہک رکعت ختم تھئی اے، ظالم زہر لڳی ہوئی تلوار لئی اے، کن پٹی کنوں خون نال ݙاڑھی پس ڳئی اے۔ جݙاں مدنی دی ڳالھ یاد آئی اے، فرمائے نے، فزت برب الکعبہ، کعبے دے رب دی قسم ہے، میں کامیاب تھی ڳیاں۔ دھاڑ دوڑ دھاڑ مچ ڳئی ہے، سارے لوگ بھڄ ڳئن۔ خبر ملے امام حسن کوں، خبر ملے امام حسین کوں۔ وے یارو، دعا منگ کہیں دا پیو نہ مرے۔ جݙاں پرے کوئی ہووے، بابے دی موت دی خبر آوے، ہوں پتر کنوں پچھ کیا گزردی ہے۔ فرمائنے امام حسن جوان، امام حسین جوان، جݙاں خبر بابے دی پئی ہے، نکے ٻالے وانگے ابا ابا کریندے ہن، ݙوہائیں بھرا ابے دے پیر پئے چمیندے ہن۔ حضور دے رنگے ہوئے جیڑھے ویلے ابے دے قدم چمیندن، میاں محمد بخش تڑپ تے الیندن، فرمائنے باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا کون کرن رکھوالی۔ مسلمانو، حضرت علی کہیں ویلے حسن کوں چمدن، کہیں ویلے حسین کوں چمدن، فرمائنے ٻچے مبارک وے، میکوں مدنی یاد کیتے، خواب اچ ݙس ڳن، تے جیویں حضور فرما چھوڑے، رب اونویں شہادت دا درجہ ݙیوا چھوڑے۔ مسلمانو، جݙاں مسجد دے وچ وار تھئے، علی کپڑا قابو ٻدھے، خون روکݨ دی کوشش ہے۔ فرمائنے میݙا حسن نماز چکویسے، نماز پڑھاوے۔ مسلمانو، اڄ کہیں دا ٻچہ مر ونڄے، نمازاں بھل ویندین۔ علی دا حوصلہ ݙیکھ، حسن دا حوصلہ ݙیکھ۔ علی دا پتر نماز پڑھیندے، علی نماز مکمل کریندے۔ جݙاں چاو تے گھر اچ ویندے، اے ہوں دھی کنوں پچھ، جیندے ابے دی موت دی خبر آوے، جیڑھے ویلے گھر وچ علی کوں پڄائے نے، بی بی زینب وی، سارے ٻچے وی ابے دے قدم پئے چمیندن۔ بابا، ساݙی قسمت ہر ڳئی ہے، سئیں یتیم تھی ویسوں۔ حضور دے رنگے ہوئے آپ سارے کوں بھاکل پیندن، ہک ٻئے دیاں پارتاں ݙیندن، سوہݨیاں وصیتاں کریندن۔ جیڑھے ویلے مکلاوݨ دی گھڑی آئی ہے، فرمائے نے لے او یار حوالے رب دے، تے لمبی پئی اے جدائی، رب ملایا تے آن ملاں گے، نہ تاں ہور امید نہ کائی۔ مسلمانو، جیڑھے ویلے قاتل پکڑیج آئے، آپ فرمائے نے، مسلمانو، 19 کوں حملہ تھئے، 21 کوں شہادت تھئی ہے۔ فرمائے نے، قاتل پکڑیج آئے، آپ فرمائے نے، میݙے قاتل کوں کھوائے وے، پلوائے وے؟ سئیاں تریجھا ݙیہاڑے بکھا اے۔ فرمائے نے، نہ نہ، اینکوں نرم بستر تے ٻلہاوو، گرم کھاݨا کھواوو، شربت میکوں نہ ݙیو، پہلے اینکوں پلاوو۔ جݙاں شربت ݙتی ہے نے، آہدے مٹھا علی، اٹکل بݨائی ٻیٹھیں، اے زہر رلوائی ٻیٹھیں، خود نوی پیندا تے مینڈے بھجوائی ٻیٹھیں۔ علی دیاں ہنجوں ڈھٹھن، فرمائے نے، ظالما، تیکوں قریب کرینداں، توں دور بھڄ۔ وے اڄ میکوں اللہ دی قسم ہے، جے توں میݙے گھر دی شربت ورتیندا، علی ہتھیں نال جنت دا آب کوثر پلیندا، جنت رلے تیکوں گھن تے ویندا۔ لیکن مسلمانو، جݙاں شہادت علی دی تھئی ہے، ݙوہیں بھراویں رات دی قبر بݨائی ہے۔ فرمائے نے، جݙاں واپسی تھئی ہے، ہک جھوپڑی کنوں جو گزر تھئی ہے، ہک ٻڈھڑے دی دھاڑ دی آواز آئی ہے۔ مسلمانو، اے پچھ ہنیں کنوں جیڑھا ݙکھا ہووے، جݙاں ݙکھ آوے، کہیں ݙکھے دی خبر آوے، او وی رو پمدے۔ جݙاں امام حسن حسین اندر ڳن، فرمائے نے، چاچا، ساݙے سامݨے کوکاں الا نہ، ول ول ساکوں ابا یاد ݙیوا نہ۔ وے یار کیوں ٻیٹھا روندیں؟ آکھے ضعیف ٻڈھڑا معذور اٹھݨ دا کائنی۔ آہدے سئیاں میکا پتر وی کوئنی، دھی وی کوئنی، وے کون تیݙے انتظام کریندے؟ آکھے ہک کامل انسان ہے، وݙا مہربان ہے، میݙے گھر وچ بستر وی وچھیندا ہا، ٻہاری وی ݙیندا ہا، لقمے وی بݨا کھویندا ہا۔ تریجھا ݙیہاڑے مہربانی کریندا کائنی، اوندے بعد میکوں کوئی کھاݨا کھویندا کائنی۔ مسلمانو، فرمائنے چاچا ناں وی امدی اوندا یا کائنی؟ سئیاں کئی واری پچھم، سئیں تیݙا ناں کیا ہے؟ آہدے سئیاں خدمت گارے کنوں خدمت گھنیندی ہے یا ناں پچھیندن؟ ناں نہ پچھ، خدمت گھن، حکم کر میں غلامی کراں۔ وے سئیاں کوئی نشانی ہووے؟ آکھے ٻئی نشانی کائنی، لیکن جیڑھے ویلے میکوں لقمہ کھویندا ہا، اللہ اللہ دا ذکر جو کریندا ہا، میݙی جھوپڑی دا ہر کانا وی رلے رل ویندا۔ مسلمانو، آپ دے ہنجوں ڈٹھن، فرمائنے چاچا، او جیڑھا تیݙی چھمنی کنوں، تیݙی جھوپڑی دے کانیاں کنوں رب دی تسبیح پڑھوائی ڳئے، او ساݙا ابا علی ہا، جیڑھا اڄ قبریں جھوکاں لئی ڳئے۔ مسلمانو، فرمائنے جئیں ویلے اساں ݙسے سے اوندی دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے ٻچے منت لو ہا، آخری واری مہربان علی دی قبر تاں ݙکھاؤ ہا۔ جئیں ویلے علی سئیں دی قبر تے پہنچے، روندا کھڑے، آہدے میݙا ربا، سئیاں میں وݙے ݙکھ چاتے می، وݙیاں تکلیفاں چاتے می، ہݨ منت لا چا، واسطہ ای مزار والے دا، میکوں ہݨ موت ݙیوا چا۔ فرمائنے دعا جو قبول تھئی ہے، دیر نہیں تھئی، علی دے قدمیں وچ قبر مل ڳئی۔ حضور دے رنگے ہوئے اڄ 20 ہے، کل علی سئیں دا یوم شہادت ہے۔ تمام حضرات جتنا تھیوے، قل کلمے پڑھ، لنگر پکا، ایصال ثواب کریجو۔ حضور دے رنگے ہوئے، حضور سئیں دا فرمان ہے جو جیڑھی لیلۃ القدر دی رات ہے، 1000 مہینے کنوں افضل رات ہے۔ 1000 مہینہ کوئی قرآن پڑھدا رہے، نمازاں پڑھدا رہے، تلاوت کریندا رہے، ہر ویلے عبادت کریندا رہے، ہک لحظہ ہی چپ نہ کرے۔ فرمائنے اوندا جاڳݨ تے عبادت کرݨ ہک پاسے، لیکن لیلۃ القدر دی رات دا عبادت کرݨ ہک پاسے۔ تے حضور سئیں فرمائے اونکوں آخری عشرے وچ ڳولیجو۔ 21 دی رات، 23 دی رات، 25 دی رات، 27 دی رات، 29 دی رات، فرمائنے ضرور ملسوے۔